رقيه عدو بمهري كنلهي مشانددو عدو بمهري كنلهي بيتي صحايه مصي اياكو زامصعي يبهلال تنسيت بقاشلئ ትግራይን ህዝባን ኣብ ትሕቲ ከቢድ ሓደጋ ጽንተትን ተፈጥሮኣዊ ድርቀትን ይርከቡ ህዝብና ኣብ መንጎ ሕሉፍ ቃልሲ ምውሓስ ሃለዋትን ሕዝ ዘሎ ፈተናን ይቃለሳሉ ይኹን ዳ ኣምበር ምስቲ ሕዝ ዘካይዱ ዘሎ ቃልሲ ኣላው ሓደ ታሪኻዊ ድምጺ ክስማዕ ጀሚሩሎ ድምጺ ኣሸንዳ ኣብ ዓመት ሓንቲ ግዜ ነግና ማዓልታ ኣብ ዓመት መጽያስ كان حس 16 እስከ 18 3 معلتين ኣብዘን 3 معلت ግን ብጻዕዳ ማዕሪግና እቶም ንገውረም መጋየጽታት ለመስቀል ናእዝንኒና ኢቭን ጋመት ቁነን መጀመር ኣፍካት خفت ለኻ ሳሸንዳ ሸንዳዋይ ማዕሪ እኻትሉ አይ هذا خندينا فقر خمسة لك كانت عشان داون تفلت أكاسي عشان داوي محاري عشان الناس كم معروض خالي نجري ولا دك أنسيو إذا أسرقوا أم عنت أن تقوصل بعلو عشان دا يزبهال زين دجنا هاي ما نوتاوي ترجم اللوو هاي ما نوتاوي مشتر اللوو نايننا قدس نقل مريم بقال أرجتها نذكرلو نحسولو نزمرلو نمسجنلو علتيو بتجري بفلاي دما بمليونات زقصرو استمزابلو وجنات عب كبير سببان قارس مختن يركبو أزلو فتان أوان نتي بحالاو بعلات بخمي كسألو يخل تندع بحلي من النت حدا جزء يزتفق حدا جزء يزمت كركو لنا تلوز تفق كو تزقو النيرو كنده نقدر تفصي من نايو حزو ونمتعنا زنينا بنا يتفعنا نينا سربايف نقبرن لنا نقال سلنا ሃይማኖታዊ ግዴታና እዩ ከዚ ኮ ክብረ በዓላት እንየው እዚ ስለለለና አይና ለሐለፈ ኮሮና ነይሩ ሞ ቤተ ክርስቲያን ታይገርና ትክብረ በዓል ግን ናክበርና ይነርና ላተጠንቀቅናስ ትክብረ በዓል ግን ናክበርና ይነርና ከዚውን ግዴታና ስለልኾነ ሃይማኖታዊ ግዴታና ስለልኾነ ክነክብሮ ይዝግበና ካጥንቲ ጸኒሕና ካወለድና ተቀበልና ንሕናለ لولادنا نحلف لنا مالتي أكدنا نرينا تخينا نجورو مسكلات رينا يمتخينا أديتاتنا اللي تقام أمسنا قالت رينا يمتخينا إني مريم زحية متقل خزام زحية إني ودي حليفهم قدي ست سمهل أنا زمان قدي بزحات النتاتنا حيزن أول متأس سنة قالني لين خفتي إني أنا تسارحنا له يجن تسارحنا له تلاقي فينا يو تعاقينا تتردادينا بحال الناس منتنا يو قانقانا منتنا يو تاريخنا منتنا يو منتنا بو يزغلص ناي منتنا مغلصي زخونو كبرتاتنا مغلصي زخونو نغرات انت طفيون وين تحاسيسوم نحنا كم تغارون يلنان مالتي عشندا ابز اوانزي نغزيو نحغوسلو بحالاو مريت طرح زيكونس نتمكرا سعيرون محلاف حدنت نمدلدال كم اون فتحن مسل نمقلاس زخل سن لبوناو مخته كوينو زغلغليو كم تغارو صنعت لنا حدنت لنا أبزا أمنا لوك نعسل نخيل مخاننا عشان داخت مسكرلنا كإلى اللوا كم زي مسكر كأخن جبر كإلى لنا نهنا عين تفقي حوراتنا سمراتنا أنحنا كنت أفقي بالنا سباتنا بهر سباتنا هم سب هم هزبي كنت أفقي بالنا نهنا عينا كنوصينا ذات المات زي أس كنوصينا منفساوي اركاتا منفساوي حاجو سلازلوا بزي بالله اينا حنا تنايشندا نخبرو زلنا مالتي كاو እንደገና ተባሂላውን ኾም ማለቲ ተባሂላውን ኾም እዩ ነታትና ላገበሮ ዝመጻ አሕዋትና ላገበሮ ዝመጻ ትخዳውንቲ ሁሉ ነገር በቃ ደስ ይብለካ ጽንዓትኻ ተስፋኻ በቃ ብሩ አቅድምኻስ ብሩ ተስፋ ከም ዘሎስ የመላክተካ ደቃንስቲዮ ብጭፈራን ግጥምና ቢለን ንሕና ህያዊና ክብረትናን መሰልናን አይንሕደግን ዝብል መልእኽቲ ዝሕልፋሉ መድረኽ ሸንዳ መጽአ كل نجار كقراربيه قناني تسمي علباي مسكال بزح نجار لقربني هو ايو وزي هاصيصنا شندا معازيات مص لالا لصنا حلو سلالخنا لؤيو عنبب مصت لبهلو دقل استيسو إنها زين الزارة وما بجزان حزن أيام موسى نازعوي
ትራማታት አለው ዞይላ ማለት እዩ አበሸንዳ ማለት ይወፀል ማለት እዩ ስለትዘልል ከም ቃሕ ዝበለን ስለትኸውንስ ኣብ ገዛኻ ዘሎ ጭንቂ ንሰለስተ መዓልቲ ስትርስዖም ኢኻ ንሰለስተ መዓልቲ ድራማ ሂሊንግ ክትርስዕ ተውፅኦ ገንዘብ ብሜዲሲን ብሕክምናይ ብዙሕ ሸሓት እዩ ኣሸንዳ ግን ሶኢላ እያ ተውፅኦ ማለት ባዕሉ ኣሸንዳ ምኽባርስ ትራማ ሂሊንግ እዩ ኣሸንዳ ሎሚ ዓመት ብጉጉይ መልክዕ ዝኽበር ዘይኮነስ መከራ ስዒርናን ተስፋን ፍትሕን ንቃለስ ኣለና ኣብ ዝብል ጽኑዕ መንፈስ እዩ ክኽበር ዘለዎ ድምፂ ደቂ ኣንስትዮ ድማ ድምፂ ማሕበራዊ ፍትሕን ናጽነትን ኮይኑ ክቕጽል እዩ ክብሪ ትግራዋይነት ደቂ ኣንስትዮ ከም ኣጀንዳ ዝሓዘኦ ነገር ተዓዋታይ ምዃኑ ዝገልጽ ደቂ ኣንስትዮ ብነፃነተን ክንህበን ተለና ዝፃወትኦ ሚና ንሃገር ካብ ቤተሰብ ጀሚሩ ብውልቀ ጀሚሩ ከም ሃገር እውን ዓብዪ ትርጉም ዘለዎ ምዃኑ እዩ ዝገልጸልና እዩ ብኣግባቡ ተተሓሒዙ ማለት እዩ ኣብ ከቢድ ኩነታት ዘለዋ ኣካለ ጉዱኣት ኣለዋ ተመዛበልቲ እውን ኣለዋ ዘን ኣካለ ጉዱእ ተመዛበልቲ እውን ኣብቱ በዓል ክሳተፋ ካብ ምድጋፍ ካብ ምብርታዕ ኩሉ ኣብዚ እናተደጋገፋ ኸዳ ኣለወን ድምፂ እዞም ኩሎም ኣካላት ድማ ሓደ መልእኽቲ ኣለዎ ትግራይ ብባህልናን ብጽንዓትናን ልዕል ክትብል እያ